اچھا، عید آلے ݙیہاڑ ذالیں جتنے ودھائے کپڑے پا گھنن، جتنا اچھا میک اپ کر گھنن نا، والی سارے ݙیہاڑ انہاں کوں چلھے دے اتے سڑنا ہوندے۔ اے ساݙا قربانی دے گوشت دا حصہ آ ڳئے تے میں پتیلے اچ ٻوٹیاں کپ کپ تے رکھدی ٻیٹھی ہاں کہ میں پکاواں۔ ول پئے ڳیاں میں بھا ٻالݨ، بھا ٻالݨ اوویں رناں کنوں پچھے ٻس ہے، لیکن پتہ نہیں اڄ میݙی بھا کوں کیہاں درد ہے۔ ڳوہے چلھے اچ گھت دے، اتی سارے کاغذ گھت دے، تیلی لا لا دے، میݙی بھا نہیں ٻلدی۔ ویسے خان صاحب میکوں سلنڈر فل کروا ݙتے کہ عید آلے ݙیہاڑ جیڑھا نا توں ساری کوکنگ گیس تے کریں۔ تہاکوں پتہ ہے میݙا کچن ہے نا جیڑھا شہری ٹائپ کچن ہے، او چھوٹا جیہاں کچن ہے، دے وچ اتنی گرمی لڳدی ہے، میں کہ اگر میں اوں کچن وچ کوکنگ کیتی، ہک تاں میں گرمی کنوں مر ویساں، ݙوجھا ول کھڑا تھی تے جیڑھی کوکنگ کرو نا، شام کوں آکھیندے چیل جا دے کائنی ہوندی۔ بہرحال مسیں میݙی بھا ٻلی ہے تے ہائی وی چھاں وچ چلھا تے ہوا ہئی تکھی ہئی، ول میں جیڑھا نا پتیلا چا تے اتے چا ٹنگا تے میں جیڑھا نا میں آکھیا بھاڄی وختی پک ونڄے۔ بھاڄی کوں پکنے پکنے جھٹ لڳ ڳئے، کٹے دا گوشت ہے ساݙا۔ اچھا، میݙا پکاوݨ دا طریقہ پتہ ہے کیا ہے؟ میں گوشت پاݨی چا گھتینی آں، پاݨی اکل ویندے، ول گوشت گھتا چا، ٹماٹر، مرچیاں، وصل، سارے مصالحے ٹھوک ݙتے۔ ول آݨ بھا بھڑکائیاں، آݨ بھائیں بھڑکائیاں، جیویں رناں دا کم ہے بھا بھڑکاوݨ، میں وی اوویں بھا بھڑکائیاں رکھدی تے ول جیڑھا نا پاݨی سک ویندا ہے تے بھونی آ ویندے تے سالن تھی ویندا ہے تیار۔ میݙا اے طریقہ ہے۔ تے میݙی بھاڄی جیڑھا پکدی کھڑی ہے، تہاکوں اندر دا ماحول ݙکھینی آں۔ ویسے ݙٹھا ونڄے تاں جوان ہی کوئی، مطلب، سکھے کائنی ہوندے عید دے، او شودے پورے دے پورے قصائی بݨے ہوندے ہن۔ ہݨ حالت تساں آپ ݙیکھو میݙے پائے دی، ایویں لڳدا ہے کوئی قصائی لتھا پئے۔ تے جیڑھا نا اوندے علاوہ ٻیاں کوں ݙیکھ گھنو سئیں، اے چھوہر ہن میݙے، لیپ ٹاپ چلائی پئن تے ابو دے وال تھئے ودن چٹے، اساں مہندی چلائی تے رتا لال بابا بݨ ڳئے۔ اے سئیں سارے گوشت گھتیندے پئن شاپراں اچ تے میکوں آکھے نے بھاڄی پکاوݨ دے بعد جیڑھا نا واندے ونڈ آویں۔ اچھا، کیرھا کیرھا بندہ بچپن اچ جیڑھا نا ݙاتری دے اتے کلیجہ ایویں ٹنگ تے تے انگاریاں دے بھن تے کھاندا ہئی؟ میکوں کمنٹ اچ ݙسائے، میݙے ٻال کھانے نا، میکوں آپ دا بچپن یاد آ ویندا ہے۔ سالن تھی ڳئے تیار تے ول سارے اساں ترٹ پئے ہیں روٹی دے۔ سئیں خان صاحب چائی ٻیٹھن وݙا سارا ہڈا، میں آکھیا وݙا ہڈا توں نہ کھا، اتباری میں کھاساں۔ میں ذرا ہک چک جو پاتا ہے نا، آئے ہائے، اوہ مزہ ہے، پچھو نہ۔ ویسے ولاگ کیویں لڳا اڄ دا؟